ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدىكى ماۋزۇ، ماۋزۇدىن بۇرۇن چىسلا. 2022-يىل 1-ئاينىڭ 26-كۈنى. پروفېسسور، ئالىم ئادرىيان سېننېزنى زىيارەت. بىرىنچى. ئۆتكەن سىلەرگە ۋەدە بەرگەنتىم، ھازىر شۇنىڭ بىرىنچى قىسمى، جۇما ۋەتەنداشلار، لېكسىيە بولۇپ بىرىنچى قىسمى. شى جىنپىڭ شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۆزى ئورۇنلاشتۇرۇپ، ئۆزى رەھبەرلىك قىلغانلىقى توغرىسىدا توختالدى ئادرىيان زېننېس. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، 1-ئاينىڭ 20-كۈنى فرانسىيە پارلامېنتى تۆۋەن پالاتاسى قارار ماقۇللاپ، شىنجاڭدا جۇڭگو دائىرىلىرىنىڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا قارشى يولغا قويغان ئىنسانىيەتكە قارشى جىنايەت، ئىرقىي قىرغىن قىلىشىنى ئەيىبلىدى. ھەمدە فرانسىيە ھۆكۈمىتىنىڭ خەلقئارا جەمئىيەتتە ۋە تاشقى سىياسەتتە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە زور تەدبىر قوللىنىپ، بۇ ئاز سانلىق مىللەت ئۇيغۇرلارنى قوغداشنى مۇراجىئەت قىلدى. ئەنگلىيە پارلامېنتى تۆۋەن پالاتاسى، گوللاندىيە، كانادا پارلامېنتلىرى ئۆتكەن يىلى شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىنى جۇڭگو دائىرىلىرىنىڭ دەپسەندە قىلغانلىقىنى ئەيىبلەپ، قارار لايىھە ماقۇللىغان ئىدى. خەلقئارا جەمئىيەتنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە كۆڭۈل بۆلگەنلىكى بىر تەرەپتىن زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارنىڭ دەلىل، ئىسپاتلىرىغا تايانغان بولسا، يەنە بىر تەرەپتىن پاش بولۇپ چەت ئەللەرگە چىققان جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئىچكى ھۆججەتلىرىنى تەھلىل قىلىشقا تاياندى. گېرمانىيەلىك تەتقىقاتچى ئادرىيان زېننېس بۇ جەھەتتە ئەڭ ئاتاقلىق تەتقىقاتچىدۇر. تاشقى دۇنيانىڭ جۇڭگونى تەنقىد قىلىشى ھەمدە جۇڭگونىڭ بۇ تەنقىدكە تاقابىل تۇرۇشى خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگو دائىرىلىرىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا قاراتقان خەلقئارا جەمئىيەت ئېتىراپ قىلغان تۈرلۈك ۋە نېگىزلىك كىشىلىك ھوقۇق ئۆلچەملىرىگە خىلاپلىق قىلىشىنى چۈشىنىشنىڭ كۆپىيىشىگە ئەگىشىپ، چوڭقۇرلىشىشىغا ئەگىشىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگونى تەنقىد قىلىشىمۇ بارغانسېرى كۆپىيىشكە ۋە چوڭقۇرلىشىشقا باشلىدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا تاشقىرى دۇنيادىن كېلىۋاتقان بۇ خىل تەنقىدلەر جۇڭگو دائىرىلىرىنىڭ خەلقئارا جەمئىيەت ئېتىراپ قىلغان كىشىلىك ھوقۇق ئۆلچەملىرىگە تېخىمۇ كۆپ بۇزغۇنچىلىق قىلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. شۇنىڭ بىلەن پۈتۈن دۇنياغا تەنقىد قىلغۇچىلار تەنقىدىنىڭ توغرىلىقىنى، توغرا تەنقىد قىلىنغانلىقىنى ئاشكارىلىدى. رېيتېرس 1-ئاينىڭ 19-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بىر قېتىملىق ئېكران ئارقىلىق ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا قىشلىق ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىدىغان تەنھەرىكەتچىلەر تەنتەربىيە مۇسابىقىسى مەزگىلىدە كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە پىكىر قىلالامدۇ دەپ سوئال قويۇلغاندا، بېيجىڭ 2022-يىللىق قىشلىق ئولىمپىك مۇراسىمى تاشقى ئالاقە باغلاش بۆلۈمىنىڭ مۇئاۋىن باشلىقى ياڭ شۈي مۇنداق دېدى: مەن ئىشىنىمەنكى، ئولىمپىك روھىغا ئۇيغۇن كېلىدىغان سۆز ئىبارىلەر قوغدىلىدۇ. ئەكسىچە، ئولىمپىك مۇراسىمىغا خىلاپ بولغان، بولۇپمۇ جۇڭگونىڭ قانۇن قائىدىلىرىگە خىلاپ بولغان سۆز ئىبارىلەر جازاغا ئۇچرايدۇ. بەزى تەنقىدچىلەر مۇنداق ھېسابلىدى: جۇڭگو سۆز ئىبارە ئەركىنلىكىنى ئىپادىلەشكە ئالاقىدار قانۇنلار ئىنتايىن مۈجمەل جۇڭگودا. بۇنداق قانۇنلار ئىنتايىن مۈجمەل. جۇڭگو دائىرىلىرى بۇنى ئۆزىنىڭ ئىختىيارى بويىچە چۈشەندۈرىدۇ، ۋە يېشىپ بېرىدۇ. قانۇن ئۆزىنىڭغۇ، تۈزگەن قانۇن ئۆزىنىڭغۇ. يېشىپ بېرىدىغىنىمۇ جۇڭگو، ئېچىپ بېرىدىغىنىمۇ جۇڭگوغۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم، بۇ بىر پارچە لېكسىيە بۈگۈن بۇ تۈگىدى.